Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien et bienvenue dans une nouvelle séance. La séance d'aujourd'hui porte sur la production de l'écrit. Écrire un texte pour informer sur un objet. كتابة نص للتعريف عن شيء ما. D'accord, نقراو le texte ديالنا. Les trains. Pour se déplacer, l'homme a inventé plusieurs moyens de transport. Parmi eux, il y a les trains. Qu'est-ce qu'un train? C'est un moyen qui assure le transport de personnes ou de marchandises sur une ligne de chemin de fer entre deux ou plusieurs lieux. Le premier train date de 1804 en Angleterre. À l'intérieur d'une ville, on utilise le métro ou le tramway. La composition d'un train. Un train se compose d'une locomotive qui assure la traction de la rame, de voitures pour le transport des personnes, de fourgons pour différents services comme le transport de colis ou de bagages, de wagons pour le transport des marchandises. Les trains les plus rapides. Les records de vitesse des trains les plus rapides du monde sont 603 km/h pour le train à grande vitesse du Japon Shinkansen, 575 km/h pour le TGV en France, 501 km pour les trains à grande vitesse de Chine. Les trains facilitent le déplacement à l'intérieur des pays. En 2018, le premier TGV marocain reliera Tanger à Casablanca en 2h10 contre 5h aujourd'hui, à la vitesse de 320 km/h. Les trains القطارات يعني للتنقل الإنسان اخترع مجموعة من وسائل النقل من بينهم القطارات. Qu'est-ce qu'un train؟ ما هو القطار؟ C'est un moyen qui assure le transport de personnes. واحد الوسيلة اللي كتضمن التنقل ديال الأشخاص ولا ديال البضائع sur une ligne على واحد الخط ديال يعني فوق واحد الخط ديال السكة الحديدية entre deux ou plusieurs lieux يعني بين جوج ولا يعني العديد من الأماكن. Le premier train يعني أول قطار فوقاش يعني بدأ العمل به 1804 يعني 1804 en Angleterre. À l'intérieur d'une ville يعني داخل واحد المدينة كنستعملوا le métro ou le tramway. le métro هو ديك القطار الكهربائي اللي كيكون في وسط المدينة، كيكون قطار صغير. La composition d'un train يعني المكونات ديال القطار. Un train se compose يتكون القطار d'une locomotive من يعني اللوكوموتيف هي ديك المقصورة الأولى ديال القطار، ديك الرأس ديال القطار. لا لوكوموتيف كي أسيغ لا تراكسيون دو لا غام اللي كتضمن الجر، كتجرنا كاع المقطورات الأخرين. دو فواتور بور لو ترونسبور دي بيرسون يعني عربات لنقل الأشخاص كيركبوا فيها لي بيرسون. دي فورغون بور ديفيرون سيرفيس كوم لو ترونسبور دو كولي أو دو باجاج، والعربات المخصصة لنقل البضائع والأمتعة وداكشي كتسمى لي فورغون. Et des wagons pour le transport des marchandises يعني العربات المخصصة لنقل البضائع. Les trains les plus rapides يعني القطارات الأكثر سرعة، فائقي السرعة. Les records de vitesse des trains les plus rapides du monde sont يعني أكثر القطارات سرعة ولا الأرقام القياسية ديال السرعة ديال أسرع القطارات في العالم هي كاين القطار à grande vitesse du Japon ديال اليابان كتبلغ السرعة ديالو 603 كيلومتر في الساعة. كاين القطار اللي كيمشي ب 575 كيلومتر في الساعة اللي هو لو TGV ديال فرنسا اون فرانس. والقطار اللي كيمشي ب 501 كيلومتر في الساعة هما القطارات يعني ديال اللي عندهم سرعة كبيرة ديال الصين لا شين. Les trains facilitent le déplacement à l'intérieur des pays. يعني القطارات كيسهلوا لنا التنقل يعني داخل البلدان.
En 2018 يعني في 2018 le premier TGV marocain يعني أول قطار سريع الTGV كتعني train à grande vitesse اللي كان كيربط ما بين طنجة والدار البيضاء في عوض كان كيدير 2 سوايع و10 لا رجع كيدير 2 سوايع و10 في عوض 5 سوايع. القطار من طنجة شحال هادي كنتي كتركب في التران من طنجة للدار البيضاء كدير 5 سوايع. دابا هاد القطار فائق السرعة كيدير بك 2 سوايع و10 دقائق يعني بسرعة ديال 320 كيلومتر في الساعة. صافي نشوفو دابا الأسئلة ديالنا. D'après le titre, les sous-titres et l'image, de quoi le texte va-t-il parler؟ يعني انطلاقا من العناوين والعنوان الكبير والعناوين الصغيرة وديك الصورة علاش غادي يهضرنا النص. Il va parler des trains. غادي يهضرنا على القطارات. Des trains. De combien de parties se compose le texte؟ كم من فقرة كيتكون لنا النص؟ عندنا 1 2 3 4 parties. Par quel mot commence l'introduction؟ يعني بأي كلمة كتبدا المقدمة. L'introduction هي هذه هي l'introduction. Pour se déplacer كتبدا pour se déplacer. L'introduction commence par قلنا pour se déplacer للتنقل. صافي كتبدا لنا pour l'introduction commence par pour se déplacer. Par quel mot commence la conclusion؟ La conclusion هي هذيك الأخيرة هي الخاتمة. باش كتبدا لنا الخاتمة les trains facilitent. صافي la conclusion commence par باش les trains facilitent يعني كي القطارات كتسهل علينا التنقل. les trains facilitent. صافي les trains facilitent le déplacement. Je réfléchis sur la forme du texte يعني حول شكل النص. لي le titre du texte. قرا العنوان ديال النص. شنو هو العنوان ديال النص؟ هو les trains. نكتبوه هنايا واخا هما قالوا لنا غير نقراوه حنا نكتبوه les trains. Combien y a-t-il de sous-titres؟ قالك شحال عندنا من عنوان صغير. العناوين الصغيرة هي هذيك qu'est-ce qu'un train؟ شفتوه qu'est-ce qu'un train؟ la composition d'un train يعني المكونات ديال القطار et les trains les plus rapides. عندنا شحال 3 sous-titres. نكتبها لكم هنا 3 sous-titres. ديما قلنا لو تيتر لو تكست انفورماتيف باش كنعرفوه هادشي باش كنعرفوا لو تيتر انفورماتيف كيكون عندنا ان غران تيتر اي دي سو تيتر. دو كيل تيب دو تكست ساجيتيل حنا وصلنا لها يعني شنو هو النوعيه ديال النص. il s'agit d'un texte informatif. il nous donne des informations. ياك il s'agit d'un texte informatif. هنا كيعطينا معلومات على القطارات. كيس كي لو مونطر شنو اللي كيدل على انه نص يعني معلوماتي. شنو قلنا لو تيتر ياك لو تيتر لي سو تيتر كيكون فيه ان تيتر دي سو تيتر ديك العناوين الصغيره يعني باش كل فقره غادي يهضر لك على داك العنوان ديالها. à partir de ce titre غتعرف شنو كاين في ديك الباراغراف. لو تيتر دي سو تيتر وشنو كيكون اوسي كيكونوا لي فيرب مصرفين في لو بريزون. صافي لي فيرب ياك لي فيرب sont conjugués au présent.
ما كتلقاش الفيتور ولا كتلقى الباسي ولا كتلقى لو بريزون. à quoi servent les trains؟ علاش كيصلحوا لنا القطارات؟ قلنا القطارات c'est un moyen de transport ياك qui sert à transporter les personnes et les marchandises صافي نقدروا نقلوا به الاشخاص وكذلك البضائع والامتعه وداكشي صافي. les trains servent à transporter les personnes et les marchandises. Les trains servent à transporter les personnes et les marchandises. Quels sont les moyens de transport utilisés en ville؟ يعني عندنا بزاف ديال لي مويان دو ترونسبور اللي كنستعملوهم في المدينه، ولكن حنايا غنهضروا ابارتير من لو تكست اللي عطينا هنايا صافي. في المدينه باغ اكزومبل شنو لي مويان دو ترونسبور اللي كنستعملوا لي فواتور، لي موطو، لي فيلو، ياك لو بوس. ولكن هنايا في لو تكست هنايا دايرينا à l'intérieur d'une ville on utilise le métro ou le tramway. حنا غنجاوبوا ابارتير دو نوتر تكست ياك. نكتبوا le métro ou le tramway. Ça fait. Quelles sont les parties qui composent un train؟ دابا غادي نمشيو لديك لا بارتي ديال لا كومبوزيسيون دان تران، يعني مناش كيتكون لنا واحد القطار. اول حاجه دون لوكوموتيف ياك هو الراس اللي كيكون فيه لوكوموتيف، كيكون فيه لو شوفور اللي كيسوق لنا القطار. لوكوموتيف شنو اخر؟ لي فواتور العربات. هنا دي فواتور ما كتعنيش السيارات، كتعني عربات. دي فواتور اللي كيكونوا فيها يعني لي فواياجور لي بيرسون و لي فورغون. لي فورغون كيكونوا كيما تما خاصين بلي كولي ولي باجاج، يعني الامتعه ولي كولي. كيكون شي واحد هكا باغي يدي دي باجاج هكا، يعني شي حاجه ثقيله ولا يرسلها لشي واحد من مدينه لمدينه كيصيفطها معاه في لو تران في هاد لي فورغون هادو. اي لي فاغون صافي. كو فاسيليت لي تران شنو كيسهلوا علينا القطارات؟ راه كاينه في لا كونكلوزيون في الخاتمه لتحت. لي تران فاسيليت ياك شنو كيسهلوا علينا؟ قلنا لو ديبلاسمون التنقل. le déplacement à l'intérieur des pays. À l'intérieur des pays. نكتبها هنا صافي. à l'intérieur des pays. شوفوا دابا je m'entraîne à écrire. هنايا je m'entraîne à écrire. Écris un texte informatif sur la voiture en t'aidant des questions et du contenu de la boîte à outils. غنكتب واحد النص معلوماتي على السياره وغادي نستعنوا بهاد لا بواط اوتي وبهاد لي كيسيون اللي عطينا لتحت صافي. عطينا كابو هو هذاك لي ديك الغطايه ديال الموتور اللي كنحلوها باش كنريغلو الموتور ونشوفوا الزيت نشوفوا الماء. لي غو الروايد، الموتور، لي بورتيير الابواب البيبان، لو طوا السقف، ماليت ديك العلبه اللي كنديروا فيها لي يعني الماتيريال وداكشي اللي كنديو معنا هكا بور لو سيكوريزم وداكشي. لو كوفر يعني الصندوق ديال السياره الخلفي. لو فولون المقود. المويان اونجان عربه ترونسبور ديبلاسمون هادي معروفين. لي سياج الكراسه. ريزيرفوار هو داك الخزان اللي كنديروا فيه الكاربيرون كيكون فيه مازوت ليسونس. لوم الانسان
inventer هي اخترعها on doit يجب entretenir نعتني غنديرو l'introduction غنديرو l'homme غنستعنوا بهاد الكلمات اللي عطينا l'homme عندنا l'homme هنا غنديرو اخترعها l'homme a inventé شنو اخترع plusieurs moyens de transport يعني اخترع بزاف ديال الوسائل ديال النقل من بينهم السيارة دون لا فواتور qu'est-ce qu'une voiture ما هي السيارة شنو غادي نديرو لا فواتور est un moyen de transport يعني غنجاوبو ما قل ودل la voiture est un moyen de transport كي داير privé يعني واحد الوسيله ديال النقل خاصه كتكون عندك سيارتك خاصه بك صافي la voiture est un moyen de transport privé هادي اي و في و او اكسون quelles sont les composantes d'une voiture شنو هي المكونات ديال السياره غادي نديرو من هاد داكشي اللي عطاونا تما ياك غادي نديرو la voiture se compose la voiture se compose أول حاجة d'un moteur محرك ياك d'un volant des portières دابا هنا حيت عندنا البلاصه صغيره غادي نحاولوا ما امكن ما نديروش هكا دي فراز كما ديجا شفنا دي فراز étendues غادي نديرو juste le minimal d'un moteur d'un volant des roues راه عندنا تما في لابوطا اوتي دي رو شنو اخر d'un capot et d'un toit صافي دابا غادي نديرو une conclusion La voiture est un engin qui nous facilite le déplacement dans les villes et entre les pays. Pour notre sécurité, il faut l'entretenir régulièrement. يعني السيارة واحد العربة اللي كتسهلنا التنقل يعني في المدن وبين البلدان. Pour notre sécurité من أجل السلامة ديالنا il faut l'entretenir خصنا نعتنيو بها وديما نشوفو شنو ناقصها ونراقبوها نراقبو لها الروايد نراقبو لها يعني كل شيء régulièrement هي قلنا بانتظام صافي يلا نشوفو دابا هذا j'écris le premier jet et je le relis sur une feuille écris un texte informatif sur l'ordinateur يعني غادي تاخذ واحد الورقه وتكتب فيها واحد النص معلوماتي qui contient des informations sur l'ordinateur على الحاسوب avant de rendre ta copie relis ton texte et vérifie que tu as coché toutes les cases oui de la grille de relecture ci-dessous يعني غادي تراقب الورقه ديالك وتشوف بانك جاوبتي كاع على هاد لي كاز وي هادو يعني تكون كوشيتي كاع هاد لي كاز وي اللي في هاد لا غري هادي يعني avant de rendre ta copie قبل ما تعطي الورقه ديالك للاستاذ صافي ها هي درت لكم هذا لو تيتر l'ordinateur. La nouvelle technologie nous a offert plusieurs appareils et machines dans l'ordinateur. يعني التكنولوجيا الحديثة هدتنا بزاف ديال الأجهزة وديال لي زاباري من بينهم l'ordinateur. هذا لو سو-تيتر الأول. Qu'est-ce qu'un ordinateur ما هو الحاسوب؟ L'ordinateur est un système de traitement de l'information programmable. هادشي ديجا شفنا في لو تكست ديال لي زورديناتور. يعني l'ordinateur واحد السيستم يعني ديال معالجه المعلومات كتكون ديجا بروغرامي يعني هي كتنفذ جوست داكشي اللي كنقولوا لها حنا كتكون ديجا داكشي انغيستري في لا ميموار ديالها
les types d'ordinateurs الانواع ديال الحواسيب. il existe deux types d'ordinateurs. ياك جوج انواع ديال les ordinateurs. déjà شفنا les ordinateurs de bureau يعني ديال المكتب. leur poids important يعني الاوزان ديالهم ثقيله ne permettent pas un transport permanent. يعني نظرا للثقل ديالهم ما كيسمحولناش بان كل مره يعني بقاو كنبدلوهم ديما كنقلوهم واحد يعني ديما كتهزهم من بلاصه لبلاصه صافي. elles sont destinées pour une utilisation sur place يعني مخصصين واحد الاستعمال يعني في عين المكان خاصك تستعملوه هو تما ماشي كل مره تهزو وديه لبلاصه اخرى. لي كومبوزون ديال هاد الاورديناتور هذا كيتكون ان écran un clavier une souris une unité centrale et un haut-parleur. وكاين d'autres يعني composants. B les ordinateurs portables يعني الهواتف ولا الحواسيب المحمولة. comme leur nom l'indique يعني كما الاسم ديالهم كيدل عليه يعني ils sont portables تقدر تحملهم. les ordinateurs portables permettent à ces utilisateurs كتسمح للمستعمل ديالها de le transporter partout يعني تهزها فين ما بغيتي. les composants ديال هاد l'ordinateur portable فيه un écran un clavier et une souris intégrée يعني عندها الشاشة وداك الراقم اللي كنكتبوا به ولا سوري كتكون انتيغري فيه يعني ما كتكونش برونشي صافي. شوفوا دابا الكونكلوزيون. هذه لا كونكلوزيون. l'ordinateur est un appareil qui permet de réaliser des recherches تقدر دير به ابحاث d'exécuter des opérations de calcul تقدر تحسب به دير عمليات حسابيه et de pratiquer des jeux تقدر تلعب به كما قلنا تقدر يعني تستقبل به معلومات كما تقدر تانفويي به des informations mais il faut l'utiliser avec modération ولكن خصنا نستعملوه باعتدال et à bon escient كما ديجا شفنا في التكست ديالنا. à bon escient يعني نعرفوا يعني ناخذوا منه غير لي زافونتاج ديالو غير الحوايج المفيده من الاورديناتور صافي. يلا بهكا نكونوا جاوبنا على لي دو باج ديالنا وبهكا نكونوا كوشينا لي كاز. وي j'ai donné un titre à mon texte, j'ai divisé mon texte en parties, j'ai utilisé des introductions, j'ai donné des informations يعني هادشي كامل درناه. j'ai mis une conclusion, j'ai respecté la ponctuation يعني احترمت علامة الترقيم. mon écriture est lisible et sans rature يعني الكتابة ديالي واضحة وبدون يعني داك تشطيب كتبقى تكتب الحاجه وتشطب عليها دوك هما لي غاتور صافي. يلا مي شيغ زيليف على بروشين سيونس ان شاء الله.